ایک کمرے دی اجازت دے ویا پوچھا ہاں جو اکبر کو مرچی کی مہمان دی بلت پہلوان بھی وین بلند کر پھڑے گھوڑا بھجدان دے مادی اکل یہ حسین سجدے دوے لئی بی بی آدھی اللہ بابا
بسم الله
حسین دی اربا دا ہوگا کربلا دی نگری تک محدود نہیں بلکہ اللہ دی پوری کائنات سنے سوال ادي امان بھی میں رمضان دی صبح یاد ہوسے جدا مسجد کفرا چلا تھیا جو امیران دے امیر ضرب لگ گئی ہے تو ستری دی علی دی اکر کے پاک مسجد تر پیا ہاوے بی بی دی آواز آندی ہے سارے بابے کو ضرب لگ گئی ہے حقل مار کے آلی ہے تواڈے بابے کو ضرب ہی گئی مارن والا ہی گا سارے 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 سارے
سی ایم ایل اکھارے جوانو کنٹرول کرو توہین سناوا تے جواب کھڑے ہو دعا منگی کرو شاید کہیں نہ جوان پتر نہ مرے گئے پتری دعا کہ جوان پتر نہ مرے ایک منبر حسین کا سر برداشت کرو میں کہا جتنے بندے میں کر کرو نہ پاؤ ایک منبر حسین کا سر